هڪڙو وڏو عجائب گهر هو بڊي جبل ۾. هڪڙو وڏو عجائب گهر هو بڊي جبل ۾، محفوظ شادمانا بدوين رکيا بڪل ۾، پٿرن تي اڪريل هو تدبير جو ميوزيم، تاريخ ساز ميوزيم، تقدير جو ميوزيم. قسمت وٽان مليو هو جذبي جي ارتقا ۾. پينگها ٻه چار ٻانهيون صدقي جي ارتقا ۾، غلمان هو رڪوع ۾، سجدي ۾ حور آهي، درويش تي قضا جو ٿورو ضرور آهي. تڪليف ۾ گرامر سٽ کي امان ڪونهي. تڪليف ۾ گرامر سٽ کي امان ڪونهي، هن نظم جي وهي جو هڪڙو زمان ڪونهي. بدوي جي سوڀ پويان منهنجي شڪست پهريان، ترتيب ۾ پڙهي مون پوئين رڪعت پهريان. تعجب وچان ڏسان ٿو تصوير جو ميوزيم، تاريخ ساز ميوزيم. تلوار کي ميوزيم ڇيرا ڏئي رهيو هو. تلوار کي ميوزيم ڇيرا ڏئي رهيو هو، پوري جڳت جو گولو ڦيرا ڏئي رهيو هو. منجنيق جي سحر جو ميوزيم ۾ ڏر پيو هو، هڪڙي وڏي گفا ۾ ڏاهر جو سر پيو هو. تاريخ جو معياري منهنجي سماج آڏو، ٻانهون ٻڌي ٿو بيهان حضرت حجاج آڏو. هٿ ۾ ترار هن کي يا ڪو کجي جو پن هو. هن جي لتن جي هيٺيان تهذيب جو وطن هو. 14 چڙهاين جي، 14 چڙهاين جي تفسير جو ميوزيم، تاريخ ساز ميوزيم. زربفت ۾ ڍڪيل هئا انبار دولتن جا. زربفت ۾ ڍڪيل ها انبار دولتن جا، ديوار ۾ چڻيل هئا ڪتبا ٻه عورتن جا. سورج اگهور پئي هئي ڀرسان عجم جو ڌڻ هو، تعمير جو اسنڀو مينار ٿي وڃڻ هو. هڪ ميز جي پني تي گهوڙي جي اک پئي هئي. هڪ ميز جي پني تي گهوڙي جي اک پئي هئي، جرنيل جي مٺين ۾ ٻيڙي جي رک پئي هئي. ڀرسان اروڙ پيو هو، بغداد سان حوالي. پاڇي ۾ انڊلس جو خانو پيو هو خالي، فارس جي آگهي ۽ تعزير جو ميوزيم، تاريخ ساز ميوزيم. درٻار ۾ عقابي فقرا اڏي رهيا هئا. درٻار ۾ عقابي فقرا اڏي رهيا هئا، تشريح ۾ صدين جا گريا ٻڏي رهيا هئا. ديوانگي جا آڊيو، ويڊيو انهن گهڙين جا. ديوانگي جا آڊيو، ويڊيو انهن گهڙين جا، پردي ۾ سر ٻريا پئي زنجير جي ڪڙين جا. توريان ته سائمي جا عضوا کري وڃن ها، ماڻهو پڙن جي هيٺيان دٻجي مري وڃن ها. ڏاهپ جي آرسي ۾ حڪمت جو زور پيو هو، لاڪر ۾ تبصري کان ٻاهر جو دور پيو هو. جنت جي خواب جهڙو تعبير جو ميوزيم، تاريخ ساز ميوزيم، تاريخ ساز ميوزيم.